وئي وئي مري ويو آهيان. الائي ڪٿي رهجي وئي. چئي ۾ اچي ويندس فون ڪريانس ٿو هڪڙي يار. هلو ها جانو آئون تنهنجي انتظار ۾ ويٺو آهيان. ها ها پارڪ ۾. السلام عليڪم. هلي آئون ويٺو آهيان. هلي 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 ٺيڪ آهي. ها ڪير آهين؟ ڀائي ڪير آهين ڀائي ڪٿي اچي ويهي رهيو آهين جو؟ توهان هتي ڇا پيا ڪيو؟ آئون ته آيو آهيان ڪم وم سان تون ئي ڀائي ڪٿي ڇا جي لاء اچي ويهي رهيو آهين ڪير آهين؟ توهان مون کي ايترو ٻڌايو توهان هي هٿ ۾ گل هيڏانهن هي به گل آهي ڇو؟ گل ته ميڙي ائين پارڪ ۾ ڪنهن جو انتظار پيا ڪيو؟ سٺا ها منهنجي جان اچي پئي ان جو انتظار پيو ڪيان. ها. يار ڪهڙي جان آ؟ تنهنجو ڇا وڃي بابا گهر جي مسئلن ۾. هتي تون پنهنجو ڪم ڪار ڪر ڇا؟ هتي وڏا تون وڃ بابا وڃ هتان وڃ هتي وڏي بربادي اچڻ واري آ وڏي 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 بربادي آ. تون وري ڇو؟ وڏي بربادي آ نه پڇ بس تون وڃ هتي وڏو طوفان اچڻ وارو آ وڏو طوفان. طوفان پر هي ڇو هي الله خير ڪري هوا گهٽ آ طوفان ڪيئن ايندو؟ اڙي بابا تون ڪون سمجهين وڏي تباهي اچڻ واري آ هتي وڏي تباهي. آخر تباهي نالو هوندو تباهي ڪهڙي تباهي آ طوفاني سمونڊي ڪرونا ڇا؟ هي اها تباهي آهي جيڪا منهنجون ٻه ٽوجون کائي وئي، ٽي آئي فونون کائي وئي، 32 ايڪڙ زمين کائي وئي. ايڏي وڏي بربادي آهي ته هي وڃ نڀاڳڻ تي اها بربادي توکي به پاڻ سان گڏ کڻي ويندي. آئون اڄ تو وڃان ٿو هڪڙي شرط تي ويندوس. ها. سائو نوٽ ڏي، اٿان ٿو. يار سائو نوٽ اهو وري ڇا آهي؟ وڃ ملاقات خراب نه ڪر. ٻنهي ڏينهن کان پوء پيو آئون ملان اڄ مس مس ڪو مون توکي ڏٺو آ؟ نه نه ڪونهي ڏٺو. پوء آئون هن کي چوندس ته آئون آهيان. تون اها مشڪري نه ڪر، تون هاڻي ائين غداري نه ڪر بس. بابا تون وڃ ڏس. 500 500 ڏي. بابا ڏس تون بابا ڏس صاف ٿو ٻڌايان 500 ڪٿان آڻيان 500 هينئر آئون فون کڻي آيس ته ڀاڙو ڪڏهن پڳو ۽ پئسا گهٽي ويا. آئون هن کي چوندس بابا هي الائي ڪير آ، اصل ۾ آئون آهيان. آئون موبائل ڦري وٺندوسئين. ائين ڪونهي هاڻي انڌير نگري هو منهنجو آواز سڃاڻي ٿي ائين ڪونهي صفا تون ڏس. آواز منهنجو به آهي. اي هيڪڙا آواز ٿو ڪڍين. آئون هن سان ڳالهائيندس. سيم تنهنجو آواز. اهي ڌنڌا ڪندو آهين ڇا؟ پرائي آواز ٿو ڪڍين ڇا؟ ته سان ڳالهاء 500 رپيا ڏي. ڀائي جان تون ڌڪ نه هڻ ڏس ته آئون توکي پئسا مون وٽ ڪونهي هينئر. مون کي مانگو چشمو لاهڻ تي مجبور نه ڪر. 500 رپيا ڏي. ڀائي جان بابا وڃ هتي وڏي هيستائين لکين ماڻهو مرڻ وارا آهن هتي بابا لکين ماڻهو. ڀلي مرن ڊيٽ تنهنجي خراب ٿيندي. آئون گل کڻي ويٺو آهيان مون کي ڇا هي ڏس. ڀلي پيو هجي. ڪونه وڃي. تون 500 رپيا ڏين ٿو يا نه، نه ته هي جيڪي وار جيڪي ٿورا اٿئي اهي ڪٽي ڇڏين. بابا هي 500 رپيا مون وٽ ڪونهي نه، هي پئسا جيڪي اها ڀاڙو ڪري هتي آيو آهيان نه. ڇو ٿا ڳالهايو؟ ڀائي ٿورو گهڻو شغل ته کپي نه. شغل ته بس پوء آئون ڊيٽ خراب آهي تنهنجي پڪ سمجهه. موبائل به توکان وٺان ٿو. ڏس آئون توکي. هاڻ هي گل جيڪو آهي. ها هي خوشبو اهڙي آهي. بابا ڏس آئون هٿ ٿو ٻڌان يار ڏس. هٿ نه هلائي. خدا جي نالي. هي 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 مهانگو آهي تو هٿ ڪيئن ميان مون کي بخش ڪر ڪونهي مون وٽ پئسا. ڏس ڏس مائي ننگر هتي رکيا هوندئي. نه نه هتي جڙيو هئين هتي ڪٿان هوندا. ڏس. يار تون ڇڏ جان ڪونهي پئسا تنهنجا نيٺ ڪونه ڇڏيندين جان ڇا. خدا جي نه مار پوي آئون گهر مغز آهيان ڏاهو ٿي پئسا گهٽ 500 روپيا ڏي. يار 500 روپيا گهٽ. بڙا آيو گهڻا غلام شاهه جا بڙا الائي ڪٿان ٿا لڳو ڪنڌ ۾. بڙا هوندا توهان. وٺي 500 هاڻي ڇڏ جان منهنجي بس وڃ. اڙي اصل آهن ڙي. اي قائد اعظم جي اک ڪونهي ڇو؟ بابا قائد اعظم جي اک پاڻهي اچي ويندي هاڻي تون وڃ بس منهنجي جان ڇڏ خدا جي نالي بس. ڪو ڪم ڪار هجي ٻڌايو. بس ڪم ڪار ڪونهي تون منهنجي جان ڇڏ بس نڀاڳا. بس ٺيڪ آ بس وڃ. آئون به هن کي فون ڪريان نڀاڳي الائي ڪيڏانهن رهجي وئي ني. ها نمبر ئي بند. اڙي گهوڙا ڙي. شروع تون هتي ڇا پيو ڪرين؟ يار آئون جميلا جي انتظار ۾ ويٺو هوس پر هن جو وري نمبر ئي بند ٿي ويو هليو. اها ته وڏي دوکيباز اٿئي. اهو مڙس توکان 500 رپيا وٺي هليو. ها؟ اڙي هي جيڪو 500 رپيا بشني پوري ويو اهو سندس مڙس ته آهي. ها. اڙي گهوڙا.